بسم الله والصلاة والسلام على رسول الله. السلام عليكم ورحمة الله. هاد لا فيديو هادي إن شاء الله نشوف فيها توجور دون لا سيري 80 ديال كوبيك لي بريس سولي. دونك لا بارتي ديال بريس سولي نبداو دابا. عندنا هاد البريس سولي جي ا سي اس بي اس 1 وهذا جي ا سي اس بي اس 2. دونك عندنا 6 ديال لي تيب كل واحد ولا كونسيبسيون ديالو. دونك غنحاولوا نحولوا هادشي في بروجيس على بركة الله. كنخدموا في لابارتي كومبوزي. غنكتبوا بريس سولي هنا وانا جو ميت 12000 باغ اكزومبل باغ 2000. لي ديفيزيون اون اوريزونتال غادي نختاروا باغ اكزومبل نديروا 6 باش يكون عندنا 2 متر باغ اكزومبل، وهنا غنديروا 5 باغ اكزومبل باش تجي بركه. في لي بريفيرونس بيان سور كناخذوا لو دورمون او غيكون نول ديال كوبيك هذا دي نول. ميم شوز دورمون با. دورمون غوش غادي يكون عندي كوب ديال 100 par 100 100 par 50 pour rissoler. D'accord. Donc bon, cube ديال 100 cube ديال 100 par 50 rissoler. Voilà. D'accord. Donc la même chose le dormant droit avec on a dit autre cube de 100 par 50. Le montant intermédiaire, la traverse intermédiaire plutôt, ou là le montant intermédiaire mais la traverse intermédiaire غنديرو فيها بري سولي بي اس ال1 par exemple. نبداو بال1. دونك ال1 هو هذا، هو هذا البروفيل هذا كيكون اون دوبل. من بعد عندنا في لا ستركتور on va la faire en style murido, c'est-à-dire que le montant les traverses qui butent le montant في les côtés كاملين. Donc suivant. Ok. نمشيو لوساتور. عندنا هذا نول سي بون مزيان، وهذا عندنا بري سولي، وهذا عندنا توب. غنديرو دابا فاليدي اي اون فيرم. نشوفو دابا دونك سالينا بري سولي. نشوفو دابا لا فيش فابريكاسيون. دونك نجبدو معنا كالكولاتريس باش نحسبو. عندنا في لابارتي الاولى عندنا 2000. دونك 2000 moins tube fait 50 moins 25 de l'axe égale. Donc 1925, c'est bon. Ou à 9 l'ouest, on a 2000 moins 50. Donc 1950. Donc c'est bon. Bien. بالنسبة للتوب دي 100 par 50 عندي 1 2 3 4 5 6 7. Donc عندي 5 plus 2 ça fait 7. C'est bon. دونك غيبقى لي من بعد لي زومبو. لي زومبو عندي باغ اكزومبل شحال حسبنا 32 في 16. دونك 16 زائد 32 تعطيك 140 مضروبه في جوج. دونك صافي 96. لي زومبو عطيني غير 140. دونك خصني نبدلهم. دونك انا واحد لو بتي بروبليم انا جو في ريغلي تو دو سويت. نون بلوتو ان فيت عندي البري سولي ديال 400 نورمالمون عندي ان بروفيل كيتجمع مع واحد اخر. دونك سي نورمال لو نومبر دو ترافيرس اللي يكون عندي في البري سولي سي قلنا 16 بلس 32 ديفيزي بار 2. دونك هي 24. لي زومبور سون يكونوا مضروبه بجوج دونك هي 48. سي بون. دونك لي كونتيتي عندي مزيانين. دونك لا فابريكاسيون عندي امبيكابل. دونك جو فيرم. دونك دابا ندوزو لان اوتر كا. La même chose, on va le bris sur les nits, on va prendre les mêmes dimensions par exemple. Je vais copier depuis. D'accord, mais هنا في هذا الكا هذا غادي نبدل جوست هاد البروفيل ديال البري سولي. دونك غادي ناخذ واحد اخر. باردون انولي. وي. Donc toujours 12000 par 2000. Donc les divisions là, on va faire 5 ou la 6 plutôt. On a un déroul par plutôt 5. D'accord. Les préférences. Donc là, je vais l'enregistrer. Je vais appeler ça bris soleil JRCS BS1. Donc je vais faire enregistrer. D'abord, on déroule BS2. S2 et je vais l'enregistrer
brise-soleil-JACS 2 enregistré. Donc je fais suivant. Donc la structure ديالي هي هذه عندي فيها البريسولي مع البريسولي هذا ديال 300 c'est bon. Voilà, tube de 50%. Et je fais valider. Donc هادشي كاين. Le brise-soleil c'est très simple. Donc نعاودو ندوزو les mêmes dimensions ثاني 12000 par 2000 وغنديرو هنا 6 في 5. Les préférences غادي ناخدو دابا 3. Le 3 وهنا غنكتبو عاوتاني BS JACS نكملو السمية ديالو 3 et je fais enregistrer. Je fais suivant. دونك غنمشيو للأوطاتور الله يبان ليا هو هذا. هنا ما كنعمروش الشاسي، الشاسي ما عندناش نعمرو. دونك سي با لا بين كنخليو ديريكتومون على هادشي هكذا. Donc on peut faire la même chose avec les autres brise-soleil. Donc je vais prendre les mêmes dimensions. D'accord, on déroule ça, comme ça. Préférence. On déroule 4. On va l'enregistrer avec la voix. BS, JACS, sur 4. Enregistrer. Donc suivant. كنبرك على الانتري باش يدوز لي هادشي. نمشيو عاوتاني اوطاتور لا ميم شوز البريسولي ديالي هو هذا. Et je fais valider. Donc vous pouvez faire la même chose pour les autres brise-soleil. Donc la prochaine vidéo inchallah الرحمن الرحيم غنشوفو فيها les portes sécurité, les portes ديال les pare-douches en vitrage sécurité et les gaz inchallah. السلام عليكم ورحمة الله.